وتيجي قدامك كفايه وبعدين بقول لك ايه انا مش هلعب حضور فرمانے رہے میں نو اللہ تعالیٰ نے کدی بھی جاہلیت سے پیدا نہیں کی دو دلائل النبوہ ایک اسمانی دی اور ایک بیکی دی دو میں اٹھا کے دیکھا فرمایا رب نے میں نو جاہلیت نہ نہیں پیدا کی تا مطلب سمجھو زمانے میں سفر میں جہالت سی لوگاں نکاح دا شعور ہی کوئی نہیں فرمایا میں کدی بھی صفا صفات جاہلیت نہ پیدا نہیں ہویا میں ہر قلب دے اندر ہر زمانے دے اندر جڑے سب تو بہتر لوگ سن انہاں وچ رب نے مینوں پیدا کیتا ہے آدم تو لے کے عبداللہ تک تے حوا تو لے کے آدم تک میری ماں پاک نے میرے باپ کی پاک رب سنوا بھی پا تیرے رحم بھی پا محمد دی عظمت
ਕਰਦਾ ਤੂੰ ਇਹ ਵੀ ਕੋਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਉਂ ਬੁਖਾਰੀਆਂ ਨਾਲ ਮਲੀਨ ਹੁੰਦਾ ਦੁਨੀਆ ਦੇ ਕਾਫਰ ਕਰਦੇ ਕੋਈ ਅੱਲਾਹ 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 ਦਲੀਲ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਾ ਤੂੰ ਮੁੜ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਉਂ ਕਿ ਤੈਨੂੰ ਰੱਬ ਰਿਜੈਕਟ ਕਰ ਚੁੱਕਾ ਹੈ ਤੇਰਾ ਮੂੰਹ ਇਸ ਕਾਬਿਲ ਹੀ ਨਹੀਂ ਬਹੁਤ ਦੂਰ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚ ਤੂੰ ਸਮਝਦਾ ਮੈਂ ਮੰਨਣਾ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਲਾਂਤੀਆ ਰੱਬ ਤੈਨੂੰ ਮੰਨਣ ਦੇਣਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਉਂ ਘੋੜਿਆਂ ਦਾ ਤੇ ਇਤਨੀ ਬੜੀ ਨਿਮਤ ਦਿੰਦਾ ਆਪਣੇ ਯਾਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਉਹਨੂੰ ਦਿੰਦਾ ਜਿਹਨੂੰ ਸੁਥਰਾ ਸਮਝ ਕੇ ਛੁੱਡ ਲੈਂਦੇ پارٹیاں کھڑی ہے